Bismillah ar-Rahman ar-Rahim. Aujourd'hui, Inch'Allah, on va faire la correction de l'examen de passage session 2011, variante 3.1, la variante 7. Donc, bien sûr, partie programmation orientée objet. Technique de développement informatique, bien sûr. Donc, had l'imtihan كما قلت لكم, ils ont donné une application de gestion d'inventaire d'équipement d'une société. Une petite application. Donc, là, cette application, ça peut être un petit modèle d'application de stage. Si vous faites après le graphique, Inch'Allah, la partie événementielle. Donc, on va commencer, bismillah. Donc, l'objectif de cette application, pardon, est l'inventaire par un suivi des équipements. Donc, création, modification, sortie, ainsi de suite. Et gérer les équipements durant toute leur durée de vie en termes de planification, d'entretien et de remplacement, maintenance des équipements, et disponibilité d'équipements, donc pré-utilisation multiple, etc. Donc la première chose, on va créer une classe abstraite, équipement, caractérisée par son code, sa date d'acquisition, donc le code, la date d'acquisition, état prix d'achat. Donc, ajouter un constructeur à deux paramètres et des accesseurs pour tous les champs et une méthode toString qui renvoie les informations sur l'équipement sous forme d'une chaîne. Avoir une proposition de solution et voir s'il est correct ou là est-ce qu'il y a des problèmes. Donc, on va commencer par la classe équipement. Donc, très bien. Première chose, Mzian. Donc là, ça a été bien déclaré. Abstract. Adna le code int. Adna date. Donc acquisition date time. État string ou le prix float. Très bien. Constructeur par défaut. Et le constructeur paramétrique ayant deux paramètres. Le code ou l'état. Très bien. Très bien. Bien sûr, les propriétés de chaque champ. Donc, مزيانين. هنا واحد لا remarque في l'état قال كي يكون اوبيراسيونيل ولا نو عنده دو فالور تقدروا هنا ديروها راه بغيتو في سيت تاكدوا بلا فاليو ايغالا اوبيراسيونيل اور او فاليو ايغالا نو، ولكن ما قالوش في لينونسي دونك بلا ما نزيدوا الخدمه علينا ماشي مشكل. اوتو سترينغ بيان سور، دونك تتريتورني لي شون كاملين لو كود اونتي سلاش ال لا دات داكيزيسيون. Très bien. L'état, le prix d'achat. Donc, classe l'oula dit, il n'y a aucun problème. Donc, مزيان. Donc, une bonne conception. أول حاجة غديروا هي classe équipement abstraite. علاش درنا abstraite؟ لأن on va pas créer des objets de type équipement. غنديروا des classes اللي تيريتي وكما غنكملوا l'énoncé من la classe équipement. Donc, أول équipement كاين هو créer une classe ordinateur qui hérite de la classe équipement. Elle aura comme caractéristique supplémentaire Zaydin une marque et la taille de l'écran. Donc l'écran a une marque ou la taille. Donc l'ordinateur, pardon, a la marque ou la taille de l'écran. Écrire le constructeur correspondant ainsi que sa méthode toString qui renvoie les informations sur l'équipement sous forme d'une chaîne de caractères. Très bien, très facile, très facile. Donc je suis ordinateur. On va créer la classe Namashi abstract, bien sûr, c'est une classe physique qui a une signification réelle, donc qui hérite de l'équipement, private, marque, taille, constructeur par défaut, bien sûr, constructeur paramétrique, qui utilise le constructeur paramétrique de la classe mère et ajoute les deux champs qui doivent être ajoutés, la marque et la taille, les propriétés. Et aussi la méthode toString return qui appelle la méthode toString de la classe mère et ajoute la marque et la taille. Très bien, très très facile, classe très très facile. Donc très bien. Donc on va ajouter le deuxième équipement. Donc créer une classe stable qui hérite de la classe équipement
elle aura comme caractéristique supplémentaire sa longueur et sa largeur. Longueur ou largeur de la table. Donc, écrire le constructeur correspondant ainsi que sa méthode toString qui renvoie les informations sur l'équipement sous forme d'une chaîne de caractères. Très bien, facile, la même chose. Donc, la table. Donc, la classe table doit hériter de la classe équipement. Ajoute deux champs, longueur, largeur, constructeur par défaut, constructeur paramétrique qui appelle le constructeur paramétrique d'équipement et ajoute les deux champs ajoutés. Propriété, longueur et largeur. ToString qui appelle la fonction ToString de la classe mère et ajoute les deux champs à ajouter. Très bien. Jusqu'à maintenant, rien n'est difficile, donc tout est facile. Donc, le troisième équipement, il y a la chaise. Donc, créer la classe chaise qui hérite de la classe équipement. Elle aura comme caractéristique supplémentaire une couleur. Donc, écrire le constructeur correspondant ainsi que sa méthode toString qui renvoie les informations sur l'équipement sous forme d'une chaîne de caractères. La même chose. Très facile. Donc, chaise donc, qui hérite de la classe équipement. Donc, couleur, constructeur par défaut, paramétrique qui appelle le constructeur de la classe de base et ajoute le champ couleur. Donc, la propriété du champ couleur et aussi enfin la méthode toString, return base.toString plus, on ajoute l'affichage de la couleur. Très bien. Donc, on passe maintenant à une autre classe. Donc, une entreprise se compose de plusieurs bureaux. Donc, plusieurs bureaux distincts. Donc, une fiche d'inventaire est établie pour chaque bureau. Fiche d'inventaire, l'inventaire du matériel que le bureau a. Donc, un bureau est caractérisé par son code, un code, une description et une liste d'équipements. Le bureau a les équipements باش نديروا ليه l'inventaire ديالو بوحدو. Donc, classe bureau, donc on a créer une classe bureau, écrire le constructeur correspondant ainsi que sa méthode toString qui renvoie le code et la description du bureau, ainsi que le nombre d'équipements sous forme, une erreur, mais sans forme, sous forme d'une chaîne de caractères. La taille de la liste. Donc, ajouter une méthode ajouter équipement qui permet d'ajouter un équipement. Il y a un ordinateur, bien sûr, la table ou la chaise, à la liste des équipements. Ajouter. Donc, créer une classe d'exception. Donc, équipement inexistant, exception. Donc, ajouter une méthode de recherche d'équipement qui permet de rechercher un équipement par son code et le renvoie et de lever l'exception définie dans la question C s'il n'existe pas dans la liste. Dans la fonction recherche عادية ولا ما كانش lancer l'équipement non existant de l'exception. Ajouter une méthode fiche inventaire qui affiche la liste des équipements. Donc, on a la fonction afficher la liste كاملة. C'est une fiche inventaire. Il y a la fonction afficher de la liste. Donc, ajouter une méthode supprimer équipement qui permet de supprimer un équipement de la liste par son code. On a le code recherche on supprime. Très bien. Donc, on va passer à la classe bureau. Donc, la classe bureau, donc, أول حاجة عندها le code du bureau, donc le premier champ, le code bureau. عندها description, la classe bureau, وعندها une liste d'équipements. سمينا par exemple L, les équipements ديال هذاك البيرو. Bien sûr كالعادة les génériques ما ننساوش using system.collection.générique. Sinon ça va diminuer donc le nombre de points. Donc constructeur par défaut, constructeur paramétrique file code ou file description, propriété ديال code ou ديال description. Et la méthode toString le code ديال البيرو زائد la description زائد la taille ديال la liste. Le nombre d'équipements est retenir L.count. Très bien. La fonction bed ajouter équipement, un équipement E ou ajouter. Très bien, L.add E. Là, on a une méthode meilleure, les anciens
correction حسن هنا تتأكد باللي l'équipement if L point contains E différent de égal à false غدير L point add ودير else console par right line équipement déjà existant حسن هنا bien sûr on recherche équipement par son code وغتريتورني لي l'équipement le type ديال retour هو classe équipement donc for int i égale à 0 jusqu'à L.count et plus غنقلب if L de i point code راه كان هذيك لاكاز هذيك ليكيبمون الكود ديالو تيساوي هذا الكود اللي باغي اجوتي اللي باغي نغوشيرشي غنريتورني هذيك لاكاز ريتورن L de i درنا هاد غوشيرشي الشباب في الاخر سيبوزون دابا خرجنا من هنا وما ريتورنيناش L de i غنلونس كنا حنا مولفين تنديرو ريتورن نول هنايا ولكن هما قال لك بغاو يلونسي واحد ليكسيبسيون دونك اول حاجه خصكم تمشيو تكريو لا كلاس اكسيبسيون هي الاولى دونك ايكيبمون نون اكزيستون اكسيبسيون تتاريتي من اكسيبسيون وديروا الكونستركتور باغ ديفو هنا شفنا بزاف لي ميثود هذه باغمي لي ميثود كونستركتور باغ ديفو دو بوين باز ليكيبمون ايتي اكزيستون تري بيان من بعد ترجع كما قلنا غدير هنا قلنا وكاو ما لقاش ليكيبمون غدير تراو نيو équipement non existant ou te lancer de l'exception. Donc, créer un objet de type avec l'exception, te lancer. Très bien. Donc, on a affiché, ou le fiche inventaire. Donc, afficher la liste là, la liste des équipements. Dire for, le for each. Dire for int i égale à 0 et inférieur à L.count et plus, console par right line, L de i point toString. On affiche afficher les informations de l'équipement ديالنا. Très bien. Select la classe. La classe donc pardon باقي supprimer équipement par code. donc ما عطينا int code ما نعطيوش l'indice ولا غنعطيوه supprimer كنا شفنا فيها بزاف ما نعطيوش l'objet donc نعطيو الكود يعني خصنا نديرو beaucoup de recherche كالعاده for int i égale à 0 et inférieur L.count et plus if L de i point code égale à code اللي باغي supprimer غندير L.remove at i صافي بريك باش ما نكملش الغوشيرش ديالي نضيع الوقت ميثود الثانيه هي تقدر هنا دير L.remove وتعطيها L de i تخدموا بريموف تخدموا بريموف at بجوج صحاح هنا تعطيها لانديس دونك تري بيان غادي نكملوا لينونسي ديالنا كلاس بيرو كي ايتي تري فاسيل conception jusqu'à maintenant حنا غاديين مزيان Donc, on maintenant la classe globale d'IANA, la classe entreprise, qui va permettre de créer des entreprises, des objets de type entreprise. Donc, la classe entreprise qui se caractérise par son nom, adresse, téléphone et une liste des bureaux. Il y a une entreprise a les bureaux ديالها, la liste des bureaux ديالها. فهمتوا كيفاش القضيه وكل بيرو عنده لا ليست ديال لي زيكيبمون ديالو ركزوا معاه. Donc, écrire le constructeur correspondant ainsi que sa méthode toString qui renvoie le nom de l'entreprise ainsi que le nombre de bureaux sous forme d'une chaîne de caractères. Donc, à retourner le nom ou le nombre des bureaux. Donc, ajouter une méthode ajouter bureau qui permet d'ajouter un bureau à la liste. C'est là. Rechercher équipement. Pardon, donc là. Rechercher équipement. Ajouter une méthode rechercher équipement qui permet de rechercher un équipement par son code dans tous les bureaux de la liste et qui le renvoie et de lever l'exception définie dans la question 5C s'il n'existe pas. D'abord, on va rechercher équipement, ولكن فينا une classe هنا bureau. On a واحد l'équipement, on a واحد le code de l'équipement ونريشيرشيو في كاع لي بيرو ديال هذيك l'entreprise. كاع لي زيكيبمون ديال هذيك لي بيرو ديال هذيك لي زونتربريز واش كاين هذاك ليكيبمون ولا لا ajouter une méthode localisation qui recherche un équipement par code et affiche la description de son bureau d'affectation يعني بغينا هاد لوكاليزاسيون نعطيو واحد الكود ديال ليكيبمون نعرفوا في اين بيرو كاين donc ajouter une méthode transférer équipement qui permet de transférer un équipement d'un bureau à un autre يعني un équipement بغينا نبدلوا ليه البيرو ديالو يعني نحولوه من واحد البيرو نسوبريمي من واحد لا ليست كاينه في واحد البيرو وناجوت ليست ترانسفيري ايكيبمون يعني نورمالمون هنا خص يكون ترانسفيري ايكيبمون عندها دو بارامتر البيرو اللي باغي يكون عندها 3 بارامتر البيرو اللي باغي ناخذوا منه ليكيبمون وفين باغي نديو اين بيرو وعاد اون بليس
le code de l'équipement اللي باغي نترانسفيريو ولا l'équipement اللي باغي نترانسفيريو. Donc ajouter une méthode exporter qui permet de sauvegarder les données de l'application dans un fichier. Donc exporter عادية exporter les données ديال la classe bureau. Très bien, la classe bureau شويه مازال هذه فيها شويه تفكير ولكن حتى هي سهله طويله شويه ولكن سهله. دونك غنشوفوا donc la classe donc entreprise. Donc قلنا de la classe entreprise c'est pas très difficile. غنشوفوا عندها le nom entreprise, عندها le nom, l'adresse, téléphone, عندها liste ديال les bureaux B égale new list bureau. Très bien. Constructeur par défaut, constructeur paramétrique. Donc là c'est clair. Propriété ديال nom, ديال l'adresse, ديال téléphone. هنا تو سترينغ راك ترتورني غير لو نون دو لونتربريز و لو نومبر ديال لي بيرو، يعني تدير بي بوان كاونت نيشان هادشي اللي بغات، ما بغاتش لادريس ديال لونتربريز انسي دو سويت. دابا اجوتي بيرو نفس الحاجه، تعطيها واحد البيرو اللي غاتاجوتي انتيستيو هذاك البي او اللي عطيتيها واش ديفيرون دو نول بعدا وما كاينش في لا ليست بي ديالك، غادير ليه بي بوان اد بي او وديروا اس الشباب كونسول بار رايت لاين لو بيرو باغ اكزومبل il y a une erreur ou le bureau existe déjà ou le bureau est nul. ماشي مشكل. Donc public, donc on a la méthode recherche équipement. Donc on a retourner l'équipement. Donc recherche équipement عندها الكود. غنديروا دابا هنا فور فيت اتونسيون خاصك عندنا فور وسط فور. دابا خصنا باش نريشيرشيو ليكيبمون. دونك قلنا باردون باش نروشيرشيو ان ايكيبمون روتونيو باغ كود خصنا نديرو فور وسط فور. علاش؟ لان فور الاولى غتمشي على لي بيرو ديال لونتربريز وكل بيرو عنده ليست ديال لي زيكيبمون ديالو، خصنا نديرو روشيرشي فور في الليست ديال لي زيكيبمون. دونك شنو كنديرو ليها؟ دونك فور انت اي ايكال 0 اي انفيريور ا بي بوان كاونت، يعني غنروشيرشيو في لا ليست بي ديال لي بيرو. دابا كل بيرو بي دو اي، هاد بي دو اي هو البيرو باغ اكزومبل رقم اي، في الاولى غتكون بي دو 0 غتفيكسا اي فلو تساوي 0 غندخلو. دونك هاد بي دو 0 عنده ليست ديالو سميتها ال ديال لي زيكيبمون. دونك سي ريشيرشي فور على لي زيكيبمون ديالو كاملين، يعني فور انت جي ايكال 0 جي انفيريور دو بي دو اي هاد البيرو اللي انا فيه بوان ال ليست ديالو ديال لي زيكيبمون ديالو بوان كاونت جي بلس بلس. غنريشيرشي دونك على شنو؟ على واحد ليكيبمون، غندير بي دو اي بوان ال دو جي بوان كود. راه كانت تتساوي الكود اللي باغي صافي. هذا هو ليكيبمون اللي تنقلب عليه. غندير ريتيرن شنو؟ ريتيرن بي دو اي بوان ال دو جي. دونك فيت اتونسيون، دونك لان بي دو اي ريست ان بيرو، هاد لاكاز بيرو وهذاك البيرو عنده واحد لا ليست ديالو. دونك ال دو جي ايكيبمون ليست ديال لي زيكيبمون. دونك سينون راه خرجنا من هاد فور وما لقيناش هذاك. تقدروا ديروا هنا بريك باش ما تبقاوش تمشيو حتى الاخر. اصلا ماشي ضروريه لان ريتيرن تتخرجك اصلا من لابوك، ماشي ضروري ديروا بريك. دونك راه مشينا ما خرجناش من لابوك من الفونكسيون ما لقيناش. غنديروا هنا ترو نيو ايكيبمون نون اكزيستون ولا ان اكزيستون اكسبسيون، يعني ما لقيناش هذاك ليكيبمون في لونتربريز ديالنا. قلبنا كاع لي بيرو ديالها وكل بيرو قلبنا ليه في كاع لي زيكيبمون ديالو ما لقيناش هذاك الكود. تري بيان. دونك هذه شويه فيها التفكير. دونك لان ليست ديال لي بيرو سي فغي فور وحده، ولكن ليست ديال لي زيكيبمون ديال شاك بيرو يعني فور وحده اخرى. وهنا اللامه ماشي ضروريه لاكولات ديروها هنا وتسدوها هنا ديال فور، لان هاد فور وصف منها هاد اف وحده، هاد اف كامله تتعتبر بحال انستركسيون وحده. بغيتو تنظموا اموركم كما قلت لكم ديما ديروا هنا اللامات. دونك دير اللامه هنايا وسدها هنايا. تري بيان. دونك غادي نكملوا لوكاليزاسيون void. دونك هنا ما تتريتورني والو. دونك هاد لا فونكسيون قلنا لوكاليزاسيون تعطيها واحد الكود، دير واحد ليكيبمون وخصها تافيشي لك الديسكريبسيون. دونك قلنا ديال اش؟ ديال البيرو اللي فيه ليكيبمون، تافيشي لك البيرو اللي فيه ليكيبمون. دونك خصنا ريشيرشيو نفس الحاجه باردون. نديرو فور ايتش بيرو كا ان بي الا ليست ديال لي بيرو ديالنا. وكل كا هنا ما درناش فور، درنا فور ايتش ميثود اخرى. تقدروا ديروا فور الشباب هذه.
تنشوفوا بليزيور ميثود هزا كومبري. هنا كاينه ميثود ثانيه درنا عاوتاني. دونك درنا شنو؟ بلاصه نديرو فور واحده اخرى، نقلبوا في كل بيرو، نقلبوا في لي ليست ديكيبمون ديالو واش عنده هاد الكود كما درنا هنا تقريبا نفس الحاجه. هنا قلنا غنخدموا باش غنخدموا بواحد لا فونكسيون ديجا سميتها شنو؟ ريشيرشي ايكيبمون. درناها ها هي. دونك هاد ريشيرشي ايكيبمون تنعطيوها الكود وتتروتيني لي ليكيبمون. غنعيط ليها باش ما نعاودش نضيع الوقت. دونك غندير نيشان if donc k.l.contains rechercher équipement CD donc là retournette l'IA donc égale à true. Console pour write line affiche description. donc هنا console pour write line قلنا affiche description ديال هذاك البيرو. très bien. دونك هذه ميثود مزيانه. دونك نعاود باش مثل اللي قلنا استعملنا لا فونكسيون اللي ديفينينا قبل تدرجوا لنا ليكيبمون باش ما نعاودوش نديروا هنا واحد فور اخرى على فور على هذا البيرو نقلبوا على البيرو اللي فيه ليكيبمون. واخا تري بيان هي هذيك. دونك مزيان ندوزو لا فونكسيون الثانيه. قلنا خص يكون عندها شحال؟ دونك ترونسفيري ايكيبمون، تعطيها الايكيبمون اللي غترونسفيري وغتعطيها فين باغي ترونسفيريه. هنا ما عطينا غير دو بارامتر، علاش ما عطيناش 3 بارامتر؟ لان اصلا كاين عندنا واحد لا فونكسيون لوكاليزاسيون ولا هاد لا فونكسيون ريشيرشي ايكيبمون تقدر. دونك هنا نقدروا ولا بليتو نقدروا نريشيرشيو عليه اوتوماتيكمون في كاين بلا من. دونك هنا دونك ايكيبمون بلا ما نقول لي انا بيرو هو فيه، لان نقدر انا نريشيرشي على البيرو ونلقاه ونحولو. دونك خصو غير غير ليكيبمون والبيرو في باغي تحولو. دونك غندير فور ايتش نقلب على البيرو بعدا في كاين. دونك فور ايتش بيرو كا ان بي لا ليست ديال لي بيرو اف كا بوان ال بوان كونتينز هذاك ليكيبمون ايكال ترو نسوبريميه من هذيك لا ليست ديال هذاك البيرو كا. دونك كا بوان ال بوان ريموف ليكيبمون صافي انا سوبريميتو قلبت عليه وسوبريميتو من البيرو اللي لقيتو فيه، يعني من لا ليست ديال لي زيكيبمون ديال داك البيرو اللي لقيتو فيه. راه خصكم ركزوا الشباب، خصكم دير هادشي بشويه باش تفهموه. اللي جا هادشي صعيب الشباب ورقه والسيلو يعاود بشويه عليه يخرجوا. دابا انا سوبريميتو خصني اجوتيه في هذا البيرو الجديد. دونك اش غادي ندير؟ ديريكتومون قبل ما اجوتيه غنتاكد بلي هذا البيرو اللي هذا البيرو بصح كاين في الشركه ديالي، كاين في لا ليست دي بيرو. يقدر هو يخطا لي انا. دونك غندير اف بي بوان كونتينز بيرو ايكالا ترو، يعني هذا البيرو بصح كاين في الليست ديال لي بيرو ديالي. بي هي لا ليست ديال لي بيرو. دونك غنديرو بيرو بوان ال بوان اد ان اجوتو هذيك ليكيبمون بيرو كاين ديجا في لا ليست بي. غنأجوتي قلنا نعاود نأجوتي البيرو ديال ليكيبمون ديالي في لا ليست ال اللي كاينه في البيرو. دونك هادي ترونسفير ايكيبمون حتى هي فيها شويه تفكير. مزيان هادشي تخي بيان جوسكا ماتنون. صافي هنا بقات غير اكسبورتي. هنا ما بغاوش امبورتي، بغاو غير اكسبورتي. دونك اكسبورتي هنا راه لاحظتو خدم تيقول لك اكسبورتي بحال هكا غالبا تتخدمو بفيشي تكست عادي. هذا كومبخي، لان ما قالكش سيرياليزي ولا اكسبورتي سو فورم اكس ام ال ولا اكسبورتي سو فورم بينير سيرياليزاسيون بينير. تقدر تخدم هنايا غير ب اكسبورتاسيون تكست. دونك ستريم رايتر اس ما تنساوش ستريم رايتر باغي تخدم بيه شنو خصك دير الفوق يوزي سيستم بوان اي او. دونك ستريم رايتر نسوفغاردي في اكسبورتي بوان تي اكس تي. وغنديرو اول حاجه باش سوفغاردي خصك سوفغاردي لا كلاس ديالي شنو عندها لونتربريز. عندها لو نو والادريس والتليفون، خصكم تحطهم في السطر الاول باغ اكزومبل في الفيشي. وعاد من بعد دير فور وتسوفغاردي لي زيكيبمون كاملين. نشوف واش غنديروا ليها. دونك هي هذه اول حاجه درنا اسبوار رايت لاين باش نكتبوا في الفيشي ديالنا لو نو اي نو لادريس
والتليفون. ومن بعد درنا فور انت اي ايكال 0 حتى البي ليست ديال لي بيرو بوان كاونت، وكل بيرو غنحطوه في الفيشي. دونك اس بوان رايت لاين بي دو اي بوان تو سترينغ و اس بوان كلوز. دونك هادي اكسبورتي مزيانه. البروبليم ديال الشباب هاد ليكسبورطاسيون بحال هكا تديروا نون ادريس تكتبوا الكتابه، راه لاحظتوا ما داروش كل نون بوحدو في السطر. هي الا بغيتي دير امبورتي، بغيتي تجيب لي دوني من الفيشي، هنا صعبتي على راسك بهاد الطريقه اللي درنا هنايا. حسن دير غير هاد كل سطر دير فيه الشون باش تجيك امبورتي ساهله. نخدم بتكست، سينو خدموا بسيرياليزاسيون اكس ام ال تجي اكسبورتي امبورتي ساهله، ولا سيرياليزي دي سيرياليزي اللي كنا قرينا. تري بيان. دونك هكا غنكونوا دونك صافي تفالينا نشوفوا ان اكزومبل ديال ان بروغرام. تتكري واحد لونتربريز الاولى عندها لي زانفورماسيون ديالها، تليفون ديالها انسي دو سويت. تتكريو دي زيكيبمون باغ اكزومبل شحال من طابل، 4 لي طابل، وغتكريو دو بيرو. وبيان سور البيرو 1 غتاجوتي فيه الطابل 1 والطابل 2. بيرو 2 غتاجوتي فيه باغ اكزومبل لي زيكيبمون ديالو كاملين، باغ اكزومبل طابل 3 طابل 4. من بعد هاد لي دو بيرو بي 1 و بي 2 غناجوتيهم في لونتربريز ديالي فيها دو بيرو باغ اكزومبل. دونك او بوان اجوتي بيرو بي 1 او بوان اجوتي بيرو بي 2. وغادير كونسول بار رايت لاين باغ اكزومبل تيستي ريشيرشي ايكيبمون نعطيوها 3. دونك تري بيان. دونك تافيشي ليا الديسكريبسيون ديال البيرو اللي فيه ليكيبمون. باغ اكزومبل ليكيبمون هو تي 4 في كاين في البيرو بي 2. غتافيشي ليا بيرو بي 2 نورمالمون. ونقلبوا نديروا نعيطوا على او بوان لوكاليزاسيون حتى هي نعطيوها 4. ترانسفيري ايكيبمون نبدل باغ اكزومبل تي 4 نصيفطو باغ اكزومبل البيرو بي 1. لوكاليزاسيون عاوتاني ديال 4 نافيشي، غتلاحظوا بلي تبدلات لوكاليزاسيون غتافيشي ليا البيرو بي 1. ونعيط على لا فونكسيون اكسبورتي ونكزيكوتي. دونك هنا باش نشوف الريزولتا ديال ليكزيكسيون. بسم الله. دونك تري بيان، نتسناو ليكزيكسيون. تري بيان. دونك ما كاينش ايرور، مزيان. دونك تري بيان. هنا افيشاتك لي زانفورماسيون. هنا باغ اكزومبل بيرو 2 بيرو 1. دونك تحولات من البيرو 2 للبيرو 1. افيشاتك لي زانفورماسيون ديال دونك هنا انسي دو سويت. دونك هنا مزيان. شوف انت نتاكدوا بلي هادشي ما كاينش مشكل في ليكسبورطاسيون. دونك نشوفوا دونك واش الفيشي قلنا باغ ديفور ما عطيناش الشومان تيكون في بين ديبوغ. شو داكشي واش مزيان. دونك تري بيان لاحظتوا الفيشي. دونك تاكسبورط هذاكشي في الفيشي. تري بيان. لونتربريز ها لو نون ديالها، لادريس، تليفون، ولي زانفورماسيون ديال البيرو الاول ولي زانفورماسيون ديال البيرو الثاني. كاع لي بيرو ديالها يعني لونتربريز كامله تاكسبورطات لنا في الفيشي. دونك تري بيان. دونك هنا غادي نحبس هنايا، ونتمنى تكونوا فهمتوا. الله يوفق الجميع الشباب. السلام عليكم.